مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد القونين والثقلين محمد سيد القونين والثقلين والفريقين من عرب ومن نجم والفريقين من عرب ومن نجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحديث العممي سواك عند حلول الحديث العممي निकल जाने की जा गया किन आँखों से वो हमसे प्यासों के लिए दरिया बगाते जाएंगे हमसे प्यासों के लिए दरिया बगाते जाएंगे पेश हक मुजदा शफाअत का सुनाते जाएंगे आप रोते जाएंगे हमको हंसाते जाएंगे आप रोते जाएंगे हमको हंसाते जाएंगे वुसअतें दी है खुदा ने दामने महबूब को जुर्म खुलते जाएंगे और वो छुपाते जाएंगे हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु लिकुल्लि हौल मिन الأحوال مقتهمي لكل حول من الأحوال مقتهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرداء عن أبي بكر وعمر ثم الرداء عن أبي بكر وعمر وعن علي وعن عثمان ذي الكرم وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلي على نبينا صلي على محمد صلي على شفيعنا صلي على محمد
محمد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وذرتها فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم ومن علومك علم اللوح والقلم صل على نبينا صل على محمد صل على شفينا صل على محمد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم